Assurez-vous de n'avoir rien oublié à bord. Le commandant Aram et son équipage vous espèrent satisfaits de ce voyage effectif. انا ريبي الحمد لله لحقت لندن واستقبلتني نعيمه الله الله بالشوكولا ولي فليغ بعثتها لي نجله نقولها ميرسي لكم الصحه هاي صرا في بليزير احبابك حلوله من انا يو كي يس يلا بينا